السلام علیکم۔ سلام، واجہ شفیع محمد جوڑ ئے؟ جوڑ ئے واجہ پسند؟ شکر ئے، طبیعت وش ئے؟ الحمدللہ، تو ڈاڈ وش ئے؟ شکر ئے، تئی بازار مردم چیز؟ درو شکر تاں واجہ پسند۔ ہاں۔ تو آ بازار چیے یلہ کو ادا اتکے تو نشتگے ادا؟ بلے۔ ہاں۔ آ بازار بچا ما چہ پت پیرکا مہمان نوازیں مردم ایں۔ آ بازار مہمان نوازی جند نئیں۔ او۔ یک ماہی ما برداشت کو، دو ماہ برداشت کو، آخری ما سالی بھی برداشت کو، نی ما چرے درا۔ او۔ واجہ پسند درا کہ تئی بھی مہمان نوازی ختم بی۔ او۔ چا نی ما اتکگاں ہدا۔ ہاں۔ ارے مہمان نوازیں مردم بغیر مہمان نبی نا۔ او، راست گوشے، راست گوشے۔ ما اوں چونیا اتکاں چو کمو کاری منی کار نبی۔ ہاں۔ گڑا یپارگی ما ہمدا تئی کرا ننداں گوں تک چار پنچ روچا ما ہمدا آیاں۔ تو وہ بغیر مہمان ترا نبی۔ نا گپ زانے چونے؟ ہاں۔ خاصیں مردمی ئے۔ منی لگے سوا بے وڑ بیتا، آپ سور بیتا چاتے۔ ہیں؟ ہاں، گڑا انچیں گپ بجانا، وسریں گپ مجن کہ مہمان نوازیاں۔ ہیں؟ یک اگر لڈی اور جست مکنے۔ جست مکنے، گڑا مگو مہمان نوازیاں۔ مجبوری بیتا لڈ بیتا جست پرس کنے، اور مردم چی بکشی نی۔ سر نو پیٹے آپ بدے مو ورا رواں۔ شر رہیں۔ جذباتی شما۔